الله ونحرسته. مدحوين هي كوات او دل كينا سوماليات مدحوين او يشبا مدحوين هي اهوري مدن مرحوم آدن عبد العثمان آدن عدي كتاب كيس مدكت الله كسيو خبري كيس الله ونوريو جنة الفردوس الله كبرابيو بعد جيس إلهي من فدنايو إن مركي لدوره هاي مدحوينها أنا قال لما سنة جري دعدي أنا على حسابي خلني يبوك على خادنا أكو مشغولنا يالو مشغولين يالو بوجوين إن لما سنة جري لما سنة مركا لحظن كي لحظن مركي لما لغا قويو كنتون يسديد سوهري اوكي كنتون يسديد هدو أبو أمكي نشي ما يخو جرا لح لح اسكده ها اسمو ريرنين حساب تما يكسهل انتاي ان حكو ترسلين مركا دا ديسا يخاب كيسا اسم الله نولوشيس على وبركة يدي تاسا كفي عنه een laba jirkeega u dhashay kadib markaan dugsi galay dugsi quraan galay aniga jil markaa ku dhashay markaa ku soo barbaaray waxaan arkayay subax walba asagoo suuqa ka adeeganayo marka ka adeeganayo waayo wuxuu deganaa azeentada oo janaal uu deganaa waxaan dhahay wadaadkan oo dharka cadcad wato maalin kasta oo dambiishan oo laga dawado yaa waaye hee madaxweynihii oo uu horeeyey waaye aadan cabdi cusmaan aa la dhahaa aadan caddaa lagunaanaysaa yaa i dhahaa dadkiin weydiiyey yaa i dhahayaan aniga taasi magow taas waaye marka waxaa is iri ninkan madaxweyne hayba haddana ma la waardiyo hooyo dambiishiisa iyo cunugaan la socdo iyo asaga bacdi sakhiir iyo kabiirbe waa salaamayaan asna uu istaaga ixtiraam fiiri waa loo dhashaa mayasaayo reer yastiin ma ahayn qof isla weyn ma ahayn نسيب هناك مركا مركا قلبي نيني ان الله ونحرستو مرحوم ابوان محمد ابراهيم هتراوي وها عيش اللوغ سميي ازيند ديسا قريسا ايو بيرتيسا جنالة كتالو كسمايا وصعونا مركاس انا غنو حنقو سني انا غن بوغنين ملعوين هيني كوبات مرحوم آدم عبد العثمان آدم عدي أنا قوم بوقنين إن إسقو نود عينين إن آن برابو جرين قو آن كاسا نود جن أبوانين تينا وحان كو بيقنين روب نواد آي هاوين سدح ساعي بر أفر ساعة عمل إسكده هيل بسيو عنيني نيفا نغي مادي نيف neef hilba la sii ujiideyni oo ujiideyni bariis la ujibineyni bun la ujibineyni waa iska babadanay faatixa marani qur-aanaan saarnay waa ku tufnay waxaan codsanay inuu noo duceeyo marka asaga waa jiifaa ma hadlaayo asagoo hadlaynin aan rabnaa inuu noo duceeyo wuxuu noogu duceeyey farta dheer farta oo faraha ugu dheer uu noogu duceeyey ducodiisana ilaahay waa noo aqbalay isagana ducadeena allah uu aqbalo ma laga hadlaayo aadan cabdule muxuu ahaa yuu ahaa
محال لغا يقانا ما لغا هدلايو خوف آن كسينين او مانتا صدو جرأة افرتن جرأة اما لواتشن جرأة صدو جرأة او مرحوم اكس مدحويني آدن عبد العثمان آدن عدي تاريخ ديس كسينين صومالي بما حدو ياين شوشوب واي شوشوب اورجينال ما تاسين مقو تاس واي محيالي وهو اها والد او عرورتي سودن وجعلي هاي ايغان جعليين مو كل صوني عند دتك دتك او سنكا يتما دتك كفيريو ما هن انت لاسترو علي سن او الهي سوبي يتما الهي اومي اسكو بوتي نصيبك على قبطه وحي كوشت وحي يسينين هذيكو مشغول واسن وين هاي تمهي سنة وهذاكيين اسكده افكالي واي صومالي صومالي اي واحد وحو مضي هاي ان اي مسؤوليين تا كود ايضان كود ايضان وددو فري وددو فري او نظيف كاهد حلاش اهد افتين كبدنات ندن كبدنات معانت بدنات كالسوني بدنات امين كبدنات ان اي مران افران ماذا هذا ودراس ان اي مران افران ودكال مجرتو مجرتو فالي هذا وربنا اي وجرا دوقان واسو صعبا مرحوينا واسو صعبا واسو قلو يا مركا خسيدة سارهنا يا رب بالمصطفى بالغ مقاصدنا واغفر لنا ما ملا يا واسع الكرم الله افك بوحيا افك بوحيا الله Allah muto gawa wa e adunyo mosin keda wa yerehe wa mal hayatu dunya illa mata gurur Allah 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 mal makowa wa e adunyo ya lamuna munenine wa mal hayatu dunya illa mata gurur Allah Allah afka buhiya Allah Allah maula mamulka madmado iyo musuqma suqmale malin iyaween alihi kala mosaya tahay maula bale Allah Allah muto gawa wa e adunyo mosin keda wa yerehe wa mal hayatu dunya illa mata urur Allah Allah Mula Allah Allah maula mamulka madmado iyo musuqma suqmale mugdi iftiin alihi kala mosaya tahay maula afka buuxiya Allah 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 sirran wa alaniya
ayatan rabbi la socdaatahay sifatul kamaal adiga ku sugnaatay saatir allo allah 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 sidu donaye liyo Rabbi kasare yamale siday haladena utal Rabbi la socdaata haye Allah afka buuxiya bali maqa Allah واغفر لنا ما ملا يا واسع الكرم يا الله اللهم صل وسلم وزد وبارك عليه انترنت بلاس واذيك اي معاميشو كهي لكران انترنت فايبر او حواري سوية هاي 20 ميجا بايت بير سكن اينا لسعودان رسيفر اي كجران انكبضان أفر كون أو كنال يبقى لال دقيقة أو أه كهذا البلاشة